سئچکیلرله باغلی صحبتیمیز. بیر آزدان وئریلیشیمیزه سایین احمد بی ده قاتیلاجاق. و سئچکی، کئچن دفعه ده دئدیک، چوخ اؤنملیدیر. بو سئچکی او بیری سئچکیلردن فرقلی گؤرونور بیر قدر و اونا گؤره ده دقت ائله‌سک، نامزدلرین سایلاری دا ائله نسبت کئچن ایللره، یعنی تخمیناً دوققوز دوره ایدی، بو ایل 10-جو دوره‌دیر، تمامیله سای باخیمیندان چوخ-چوخ فرقلیدیر. بو سئچکیلرده دقت چکن ایکی مهم کلمه وار. فتنه و نفوذ، یعنی کلمه‌سی. بو ایکی کلمه اساسیندا بو سئچکیلر، رقابتلر داوام ائدیر. تخمیناً 12 میندن چوخ نامزد ایره‌لی سورولوب، یعنی آدایلار وار. بیرینجی دوره مجلسده 3694 نفر اشتراک ائله‌ییب ایراندا ایلک، یعنی پارلمان اوچون. ایکینجی دوره‌ده 1591 نفر اشتراک ائله‌ییب، اوچونجو دوره‌ده 1994 نفر. بیلیرسینیز کی، هر دوره 4 ایل چکیر، یعنی. دؤردونجو دوره‌ده 3233 نفر اشتراک ائله‌ییب، بئشینجی دوره‌ده 8365 نفر، آلتینجی دوره‌ده 6853 نفر، یئددینجیده 8172 نفر، سککیزینجی دوره‌ده 7597 نفر و دوققوزونجو دوره‌ده ایسه 5383 نفر. ایران ایسلام جمهوریتی‌نین پارلمانیندا میللت وکیلی اولماق اوچون بونلار آدلارینی یازدیریبلار. و یعنی 10-جو دوره‌ده کی، دئدیگیم 12 مین نفردن آرتیق یوخاریدیر. یعنی ان بؤیوک رقمدیر. چوخ-چوخ، یعنی بؤیوک فرقلر وار. و ندن، نییه بو فرقلر چوخالیب؟ و بونلارین اؤزلرینده طبیعی کی، سببلری، علتلری وار. من ایستردیم، بیر ویدئو وار. جنتی‌نین ویدئوسودور. دبیر شورای نگهبان کی، جمعه نامازیندا دانیشیب، سئچکیلرله باغلی و ائله نامزدلرله هم ده باغلی. او ویدئونو، اگر حاضر اولسا، برابر سئیر ائدک. سونرا باره‌سینده بیز بو آخشام سئچکیلرین گئدیشاتی ایله باغلی کی، هله‌لیک، یعنی تبلیغاتلار فلانلار دا باشلانماییب و نامزدلر ده دئمک اولار کی، 5-6 ساعات حتی تمدید ائله‌دیلر. نهایت کی، باغلاندی، یعنی سونا چاتدی. کیم بورا قدر نامزدلیگینی وئره بیلدی، وئردی، وئرمه‌ینلر طبیعی کی، قالدی. اگر مومکون اولسا، بیز برابر جنتی‌نین آدایلارلا باغلی فیکیرلرینی ائشیدک. بویورون. متاسفانه آمار ثبت‌نامی‌ها هی داره بالا می‌ره. در خبرگان آمار بالا رفته، در مجلس بالا رفته، بالا می‌ره. نمی‌دونم، واقعاً این برای من خیلی ابهامه که واقعاً اون کسانی که میان ثبت نام می‌کنن، مثلاً در خبرگان همهٔ اینا که 700، 800 نفر که اومدن ثبت نام کردن، همهٔ اینا خودشون مجتهد می‌دونن، بین خودشون و خدا می‌گن ما مجتهدیم، یا بعضیاشون یک عبارت عربی به دستشون بدی نمی‌تونن درست بخونن، بعضیاشون نمی‌تونن قرآن هم صحیح بخونن، ولی حالا قرآن گذشته، یک کتاب عربی بدن دستشون، یک کتاب فقهی نمی‌تونن بخونن. چرا میان اینجور زحمت درست می‌کنن؟ و همینجور اونایی که برای مجلس ثبت نام می‌کنن، بعدم چه انتظاری دارن؟ بعضیا می‌گن که من نمی‌فهمم اصلاً این فرهنگ از کجا میاد. بعضیا می‌گن که اصلاً صلاحیت‌ها رو مردم باید تعیین بکنن. مردم به هر کی رأی دادن، من صلاحیتش قبول کردم. هر کی رأی ندادن، صلاحیتش قبول نکردن. این یعنی چی؟ یعنی قانون هیچ. قانون کنار بذاری، قانون اساسی کنار بذاری، قانون عادی کنار بذاری. شورای نگهبان در کار نباید باشه، بلکه بذارین در اختیار مردم. یعنی یه کاری که هیچ جای دنیا سابقه نداره. هر جای دنیا یه تشکیلاتی دارن که در ایران نام شورای نگهبانه، در جاهای دیگه هم هست، نظارت می‌کنن، دقت می‌کنن، افراد رو بررسی می‌کنن، صلاحیت‌ها رو وارسی می‌کنن. پس این که حالا این حرف. بعضی دیگه توقع دارن که حالا که نظارت می‌شه، دیگه از دم همه رو تأیید کنیم. حق الناسه. یه مطلبی رو مقام معظم رهبری فرمودن، بعضی شیاطین اسباب دستشون شد، شروع کردن استفاده کردن که حق الناسه. یعنی چی؟ یعنی هر کی اومد حق داره تأیید بشه، حق داره بره مجلس. پس باز قانون یعنی چه؟ پس اینه که شما گفتی تو قانون خودتون نوشتی و خود این ملت، نمایندگان این ملت نوشتن باید التزام عملی به اسلام داشته باشه، یعنی چی؟ یعنی باید نماز بخونه، باید دروغگو نباشه، باید شرابخور نباشه، باید قاچاقچی نباشه، باید غاصب حقوق مردم نباشه، باید ظالم حقوق دیگران نباشه، باید رباخور نباشه، از این چیزا. خب، اون وقت حالا اگر کسی رسیدگی کرد و این گفت که آقا شما به دلیل اینکه رعایت اسلام نمی‌کنی، صلاحیت نداری، حق الناس از بین رفته. این حق نداره. حق را کسی داره که شرایط داشته باشه، حق داره بره تو مجلس. این حق رفتن مجلس نداره. مردم هم حق مردم، حق مردم باید رعایت شه. مردم انتظار دارن افراد خدمتگزار برن تو مجلس، کسانی که میرن اونجا بند و بست می‌کنن، معامله می‌کنن، پول می‌گیرن، برای این کار می‌کنن، برای اون کار می‌کنن، کارچاک‌کنی می‌کنن. اینا به صلاح مردم نیست. حق الناس اینه که اجازه ندن افراد اینجوری که به ضرر مردم کار می‌کنن برن تو مجلس. این حق الناسه. نظارت استصوابی حق الناسه. مقام معظم رهبری فرمودن نظارت استصوابی از مصادیق بالای حق الناس. بلی. جنتی، دبیر شورای نگهبانین چیخیشینی بیز ائشیتدیک جمعه نامازیندا، سئچکیلرله باغلی آچیقلاماسی. هم تأسفلرینی بیلدیریرلر، عینی زاماندا بو مسئله ایله باغلی هم ده ناراحتچیلیقلارینی، یعنی بو سیاهی‌نین سایی نییه چوخدور؟ و غریبه چیخیشلار، غریبه یاناشمالار، یعنی یئنی فیکیرلر دئییل طبیعی کی، ایللردیر ائشیتدیگیمیز فیکیرلردیر، آمما یئنه ده تکرار اولور، باخمایاراق کی، دونیادا جدی، یعنی پروسئسلر گئدیر، دییشیکلیکلر گئدیر، هئچ بیر نتیجه چیخارتماق ایسته‌میرلر. یعنی سیز تصور ائله‌یین کی، آدام دئییر کی، ائله آداملار نامزدلیگینی ایره‌لی وئریب، اگر الینه وئرسن کیتابی، بو عربجه‌نی اوخویا بیلمز. یعنی بو او دئمکدیر کی، نامزد اولانلار مطلق گرک عربجه بیلسینلر. یعنی عرب اؤلکه‌سی دئییل هر حالدا. اونون هدفی طبیعی کی، قرآندیر. و نه بیلیم، او آداملار کی، نامزد اولور، گرک ربا یئمه‌سین، گرک شراب ایچمه‌سین، گرک اوغرو اولماسین، گرک قاچاقچی اولماسین، فلان بهمان. آمما تأسفلر اولسون کی، بونلارین هامیسی حال-حاضردا ایراندا وار. یعنی هامیسی قاچاقچیدیر، شراب دا ایچیر و اوسته‌لیک تریاک ده چکیر. ان یوخاریداکیلاری من دئییرم، یعنی دؤولت مأمورلاری، موللالار، بو بؤیوکلر، فلانلار. یعنی بونون، جنتی‌نین بو چیخیشی هر حالدا ساده‌جه تکراراً، یعنی وئریر کی، بیلین، بونلار کیمدیلر، بونلار ندن، نه دئییرلر، نه‌یین پئشینده‌دیرلر. اونا گؤره‌دیر جنتی، یوخسا بیزیم اوچون تخمیناً، بیز، بلکه بو بعضی اؤلکه‌لر اوچون یئنی اولا بیلر، آمما بیزلر اوچون بونلارین هئچ بیر یئنیلیگی فلانلاری یوخدور. و یاخود دئییر کی، بعضی‌لری ادعا ائدیر کی، صلاحیتی گرک میللت وئرسین، شورای نگهبان صلاحیت وئرمه‌مه‌لیدیر. اصلینده بو حقیقتدیر. یعنی بونلار چوخ ناراحتدیر کی، نییه دئییرلر کی، صلاحیتی میللت وئرمه‌لیدیر. و البته کی، بو سسی اگر سئچکیدیرسه آدی، بو سسی میللت وئره‌جکدیرسه، طبیعی کی، بو صلاحیت دئمکدیر. یعنی میللت، شورای نگهبان، هه، شورای نگهبانین اؤزونو کیم سئچیب قویوب اورا؟ یعنی کی، هاردا سس آلیبلار؟ بونلار انتصابدیر، بونلار، یعنی رهبرین تعییناتیدیر. میللت کی سئچمه‌ییب، شورای نگهبانی میللت سئچمیر. اورادا خامنه‌ای و یاخود بیر زامانلار خمینی گلیبلر، 12 نفر مجتهدلردن اؤز عالملرینده سئچیبلر. بونلارین آلتیسی حقوقی‌دیر، حقوق گویا آداملاردیر، آلتیسی فقهی. یعنی، اؤزلرینه اویغون آداملاری سئچیب قویوبلار اورا و مشورت ائله‌ییرلر. کیم گلسین نامزد اولسون، کیم اولماسین، کیمین صلاحیتی وار، کیمین صلاحیتی یوخدور فلان. تام، یعنی، گولونج، یعنی، بونلارین سئچدیگی آداملاری میللته. مثلا، ایندی 12 نفر نامزد وار. یقین کی، بونلار اونلاردان بیر 300-400 نفرینی، 500 نفرینی، 1000 نفرینی توتالیم، سئچه‌جک، صلاحیت وئره‌جک، دئیه‌جک کی، بلی، بو آداملار حاققی وار کی، میللی مجلسه گئتسین. او آداملار کیمدیر؟ حساب ائله‌ییرلر اؤز آداملاری. مثلا، ایندی کی، شورای نگهبان اساسا، یعنی، بونلار خامنه‌ای طرفینده‌دیر و اصولگرالارین سیراسیندادیرلار. طبیعی کی، یعنی، بونلار اؤز آداملارینی صلاحیت وئره‌جکلر. بیر 5-10 نفر ده، مثلا، اصلاحات ادعاسیندا اولانلارین آدلارینی اورادا سیاهی‌یه علاوه ائله‌یه‌جکلر کی، بویورون، یعنی سیز ده گلین، سیز ده وارسینیز. سونرا میللته دئیه‌جکلر کی، بونلارا گلین، سس وئرین. یعنی، تام دیکتاتوری بیر آددیم. ایراندا بیز دئینده کی، سئچکی آدیندا بیر آنلاییش یوخدور، بونلارا گؤره‌دیر. یعنی، فرق ائله‌مز. بو، مثلا، خبرگان مجلسینه ده بئله‌دیر. مثلا، اؤزو اشاره ائله‌دی، 700-800 نفر دئییر خبرگان مجلسینه آدای اولوبلار، نامزد اولوبلار. خئییر اولسون، نه خبردیر؟ یعنی، بونلار اساس قورخولاری و اصولگرالارین بیر سیرالاری آچیقلاییبلار، ندن عبارتدیر؟ بونلارین، بیلیرسینیز، بونلار بو سئچکی‌نین، سیاهی‌نین چوخلوغوندان نییه قورخورلار؟ بونلار حساب ائدیرلر کی، انقلاب، یعنی ایران ایسلام جمهوریتینی بونلار آرادان آپارماق ایسته‌ییر. و بونو آرادان آپارماق اوچون بیر نئچه شرطلر وار. شورای نگهبانین محو ائله‌مک، نظارت استصوابی کی دئییرلر، اونو آرادان قالدیرماق، بئله‌لیکله ده مقام رهبری و یاخود ولایت فقیه تضعیف اولور، ضعیفله‌ییر. اوندان سونرا راحت بیر شکیلده ایسته‌دیگینیز فورمادا آنایاسادا دا دییشیکلیکلر آپارماق اولار و سایره. بئله‌لیکله ده جمهوریتی یاواش-یاواش، یعنی بو جور ایچیندن یئییرسن. مثلا، البته، بونلار نه درجه‌ده ایران کیمی اؤلکه‌ده بونلاری پیاده ائله‌مک مومکوندور، او بیر آز سؤال آلتیندادیر. تورکیه‌ده، مثلا، واردی، تورکیه‌ده هر حالدا بیر غربی اؤلکه‌لرین نفوذو وار، بیر چوخ مسئله‌لر وار و بونلار AKP حاکمیتینه گلندن سونرا AKP حاکمیتی آتاتورک جمهوریتینی یاواش-یاواش ضعیفلتدی. آنایاسالاری دییشدیلر، نه بیلیم، چارشابلا باغلی قانونلار قبول ائله‌دیلر، اوردو ایله باغلی قانونلار قبول ائله‌دیلر، فلانلار. اوردونون عمومیتله گوجونو، یعنی آزالتدیلار. قاباقلار کی، گؤروردو کی، بیر هانسیسا تورکیه‌نین منافعی خطرده‌دیر، بیر ضربه نتیجه‌سینده گلیردیلر، اله آلیردیلار، کنترل ائله‌ییردیلر. سونرا یئنیدن نوبه‌دن کنار سئچکیلره، فلانلارا گئدیردیلر و بئله‌لیکله ده قویموردولار او آتاتورکون دیرلری محو اولسون. اونون قویدوغو جمهوریت دیرلری محو اولسون. و اونو یاواش-یاواش، یعنی، قیردیلار، آرادان آپاردیلار. ایندی تورکیه ائله دئییل. تورکیه آتاتورکون جمهوریتی دئییل. یعنی، بو بیر سیرا زادلار، میراثلار قالیب. و اونا گؤره ده تورکیه‌نین ائله بو گون باشی دردده. یعنی، باخمایاراق بوتون او گوجو ایله، فلانی ایله، دورومو، وضعیتی بئله. بلکه ده، یعنی، او جمهوریتدن نشانه‌لر قالسایدی، بئله بیر اولایلار قاباغا گلمزدی، یعنی. تامام باشقا بیر سیاست یورودردی، گؤتورردی و باشی بئله بو قدر دردلی اولمازدی. ایران دا، ایرانین اوزرینده ده عینی بو مدلی پیاده ائتمک ایسته‌ییرلر طبیعی کی. یعنی، شبهه‌سیز گیزلی بیر مسئله ده دئییل. و بونو ایران اؤزو ده بیلیر. نفوذ و فتنه آدینی اونا گؤره قویوبلار و بو بیر پروسئسدیر. یعنی، حتی بو پروسئس آچیقلانسا بئله کی، هدف بوندان عبارتدیر، آمما او پروسئسی انگلله‌مک ده او قدر راحت بیر شئی دئییل. چونکی مختلف جناحلاردان آداملار وار. ایرانین بو گونلری، مثلا، خامنه‌ای‌نین اؤزونون تانییا بیلمه‌دیگی، بیلمه‌دیگی بیر سیرا نفوذلار وار، اولایلار باش وئریر. توتالیم، اصولگرالارین اؤزونون ایچیندن غریبه، یعنی یاناشمالار وار، ائله مطهری اؤزو بونلارین بیر نمره‌لی، یعنی آداملاری دا، آمما چیخیر آیدین بیر شکیلده و جدی بیر شکیلده دئییر کی، اگر ولایت فقیهه نظارت اولماسا، طبیعی کی، یعنی بو هم قرآنا ضددیر، هم میللتین منافعینه ضددیر. یعنی بیر ایفاده‌لر کی، بونو حتی انقلابین اولینده شریعتمداری او زامان، یعنی ولایت فقیهین موجودلوغونو، اونو آنایاسا بندینه سالماسینین اؤزونون فسادلارینی، یعنی بو گونون گلیب بو گونه چیخاجاغینی دئمیشدی، گؤسترمیشدی. ایران، نییه ایران فساد ایچینده‌دیر؟ ایران اصلینده، ایرانین فساد ایچینده اولماسینین سببی ولایت فقیه‌دیر. ولایت فقیه، یعنی او آنلامدا کی، دیکتاتورا. یعنی بیر آدام بیر اؤلکه‌یه، بیر مملکته تصمیم توتا بیلمز. بیر آدامین بوتون دئدیکلری دوز اولا بیلمز و ائله اولارسا، ائله بو اولار، ایران اولار. بئله بیر وضعیت یارانار. اونون یانینا، مثلا، احمدی‌نژادلار گلر، گتیررلر، جمهورباشقانی اولار، بو جور اقتصادیات چؤکر، محو اولار، تحریملر تطبیق ائدرلر، نه‌لر و نه‌لر. یعنی بو، سؤزون اصل معناسیندا ایرانین کی، دونیانین بیر چوخ اؤلکه‌لریندن گئریدیر، اونون یگانه سببی ولایت فقیهین موجودلوغودور. صحبت آد مسئله‌سی دئییل، یعنی ولایت فقیه، صحبت عملده‌دیر. یعنی مجلس نه دئییر؟ اونو شورای نگهبان رد ائله‌ییر. اگر مجلسین بوتون کی، میللت طرفیندن سئچیلن میللت وکیللری ییغیلیر، 200 نفر، 300 نفر، 500 نفر ییغیلیر، مذاکره ائله‌ییرلر بیر دنه موضوعنو. بئله بیر قرارا گلیرلر کی، بو، مثلا، بو قانونون قبولو مملکتین میللی منافعه اویغوندور. یوزلرله اینسانلار، اؤزو ده عالی تحصیل اینسانلار گلیر اورادا 12 نفر قومدا تحصیل آلمیش، یعنی علمی درجه‌سی اولمایان آداملار. چونکی قومدا اونلارین دینی تحصیلی وار هامیسینین. هامیسی موللالاردیر، هامیسی مجتهدلردیر. بونلارین تحصیللری محدوددور دینی بیلیگه. یعنی بونلار فیزیکا بیلمیر، ریاضیات بیلمیر، اقتصادیات بیلمیر، نه بیلیم، صنایع بیلمیر، فلان، فلان. بونلاری گؤرورسن، گلیر بو 12 نفر بونلاری رد ائله‌ییر. مجلسین وئردیگی، قبول ائتدیگی قانونو دئییر کی، بو دینه ضد. یعنی بیر نوع علمی انکشافین قاباغینی آلیرلار. ایندی دونیا دییشیب، ایندی بو گون اینترنت دونیاسی، صنایع دونیاسی، الکترون دونیاسیدیر. ایندی بو میللت ائله‌یه بیلمز کی، موللالارین دوشونجه‌سی ایله 1400 ایل بوندان قاباغا قاییدا، او شرطلرله یاشایا. آمما بونلار دئییر کی، گرک، مطلق گرک بو اولا. و عینی زاماندا بو دا مسئله‌نی حل ائله‌میر. یعنی شورای نگهبانین، دئسک کی، ائله شورای نگهبان و یاخود نظارت شوراسی بو وجه ایله ائله هر شئیی یئرینه قویور. اونون حتی تصدیق ائله‌دیگینی خامنه‌ای رد ائله‌ییر. یعنی ولایت فقیه. و یاخود اونلارین ردینی او وتو قویور. مشکل بوراسیندادیر. و نهایت کی، سوندا بو قدر مرکب بیر قورومدا یگانه آدام کی، رأی صاحیبی و فیکیر صاحیبی اولار، یعنی هم مجلسین قرارلارینی رد ائدیر، هم شورای نگهبانین قرارلارینی رد ائدیر، گلیر چیخیر ولایت فقیه مسئله‌سینه. و اگر بو گونلر بونلار مسئله قالدیریبلارسا کی، ولایت فقیهی بونلار محو ائله‌مک ایسته‌ییرلر، آرادان آپارماق ایسته‌ییرلر، مسئله بودور. یعنی بوتون بونلارلا علاقه‌دار اولان بیر اولایلاردیر کی، رسایی آدیندا بیر اصولگرالاردان میللت وکیلی ده ائله بونو آچیق شکیلده اعلان ائله‌ییب کی، یعنی بو قدر نامزد، بو قدر سای، فلان، بهمن، بونلارین هدفلری، یگانه هدفلری وار کی، جنتی ده اونا اشاره ائله‌دی کی، ولایت فقیهی بونلار آرادان آپارسینلار. ولایت فقیهی آرادان آپار، معناسی اودور کی، یعنی ایران ایسلام جمهوریتی‌نین وارلیغی، وجودو، یعنی آرادان گئدیر. اونون اوچون بو مسئله هر حالدا بیزیم همیشه اولدوغو کیمی گوندمدیر، سئچکیلر، نامزدلرین، یعنی بوتون آدایلار کی وار، آرتیق قاپادیلدی، باغلاندی. تخمیناً 3 آیدان آز سئچکیلره واخت قالیر و یعنی اصلینده اسفند آیی‌نین 7-سینده‌دیر بو کئچیریله‌جک بو سئچکیلر. طبیعی کی، بو آدایلارین ایچینده گونئی آذربایجاندان اولان بیزیم سویداشلاریمیزین دا آدلاری، ایسیملری، فلانلاری وار. و توپلام، تخمیناً یئنه تکرار ائدیرم کی، 12 مین نفردن چوخ، یعنی بورا نامزدلر وار. ایندی شورای نگهبان یقین کی، قرارینی وئره‌جک. کیملر تصدیقلنسه، شورای نگهبانین قلبیندن کئچسه، اونلار باشلایاجاقلار تبلیغاتلارا و سایره‌لره کی، بو اؤزو، یعنی هله‌لیک 3 آیین عرضینده اوزون پروسئسلردیر کی، بیز چالیشاجاغیق کی، بونلارین هامیسینی تعقیب ائله‌یک و گونده‌لیک سیزه بیلگیلر وئرک. قیسا بیر آرا آلیریق. قیسا آرادان سونرا بو صحبتلره احمد بی‌له بیرلیکده داوام ائده‌جه‌ییک. یعنی سئچکیلرله باغلی اولان صحبت. بیزیمله قالین.